سلام زخبركم محوات كم يتخونوا حاوكم منكسي لو ما عند خاهم تستلم دخل فيديو بقال سرح متيكم عليهم نايلو ما عند تمرتنا زخون فيديو إديتي دخون سألون موسيقان كم يجير كاتا كنابري كاتتانا بتتمرت قدم مخادنا نزا channel زيا سبسكرايب زي جبركم سبسكرايب لا جبركم بيتسبنا إذا channel تكونوا بتحتنا حتىكم كاتتانا بتمرتي كين ماستر ناتو كين ماستر نزي application نزي داونلود زي جبركم نحر لهم داونلود جبروه قطتا نابت تمرت ناتو كيني ماستر ناتو كيني ماستر داونلود زي جبركم وندحر لهم داونلود جبروه بزقات امي يعبركم ابزينا دارغا بمولو اديت نجبر كرييت نيو زبلنا هلا ابزيا كرييت نيو ناتو بدحري ان منتاينا ندليو ابزينا نمرص ابز مرጫ زهبنالو اجن يوتيوب نسرح ስለዘለና 16 شعات نمرص بدحريو نيكست بلا نيكست مسبلكوا كم زي عينت مرجع خمس عليو تسألي أبي يا غميت يزلقت زتكملوا سلزفلتون أو يزاتو كرمنا بتسألتات قال ممس أنا جن أبزي أسيتين أتينا قنستخلو زقبعنا له نزا فيديو زي أنصر حزلنا متان كتغمنا أبزي أسيتين ناتو editing نبل هلا سلسة مرجع له أبزات حتويتي editing نبل بدهريو أبزا غاليتي في السكرين تبل دلا أب أنا أتو أبزان كترتات تري وانزل لكم كأني شديشان جبره مغنياتو نزح حج نسرح على دلنا فيديو تقمنا يد رأيكم دستخاخل زلهم برا أوتوماتيك أو خلو بعلو يملسي نابزي فيت إن سكرين تبل دلو يملسي حجيجن بزا جيرنا دلنا كاتتانا بتا سرحقنا أوتينا بداريو سئل زقرب كونا لوا تنسئلتات نعان كمرتاني هذا قلت سلسة أربعة عمش تسأل مريض له بداريو نزن سئل زين كاستخاخلاني غرب مغنياتو كم تري وزلهم قاعد أي رايني نتاع قدامي تسألي كليك جبرة أبزن لعلويتي أبزي أتريوا لهم أبزي أتينا نستخاخل نزيانا يقوم ملكة تنكف مسبلنا كليتين زين رايون تحنت تريا ملكة جيرات سنح زي أمس استخاخلنا يقع شعوب بغلت أتابعتنا جيرنا دا سحبنا نبتا ندالي أبوتا نبتسحة نزا سئلي كنا منتاينا انتا شو منبل كم زي أخت كونا اللي دالي له بدعري أبزال علي رايت ملكة الله رايتي لوت نبتا قلئت سئلخ أخيد تقلئتون كم أجير يستخاخلا قرب انت حتى مراد تداليا قال ولا أنت بزحيت وردنا أوكي نبتا سالسيتون كم أجيرنا نستخاخل نزيان كل شيء عزانا يقوم ملكت كتنكفوا لكم مغنياتو تستخاخلوا كلهم حدا عينت مستخاخل كون لكم نبتا رابعيت نقيد رابعيت سألون كمو نزيانا يقوم ملكت تنكفنا نتحت نورده ناب تحمشيت نقيد تحمشيتون كمو تحمشيتي دارجة قرب يزدنك فامبر أيت دلينا عري حجي قمزي جيرنا تصافيفنا ودينا لنا بداريو أبزي لير ناتو لير آتينا ميديا آتينا أبزي غمتنا يبوتا زي حجي سرح له زلو قطاشم وزي تمبليت بمولو أب لينك قرفالكمي داونلود غيركم كتكملوا هاي كمزي لامس كفتت لي زي اي مرص زي امس مرصكو كمزي ابي لي استخاخل غروب بداريو رايتي بل نع تنكفا بيله نتحت ورد تحتي ابزيا بلندينج تبل دلات ريوا لهم بلندينج نمرص بداريو سكرين نبلا سكرين مسبلنا ريوا لهم زنصبارق حجز وسكوي مالتي اندحر اوكي ابزيا تحصرنا ازيا نستخاخلينا نقرصينا دحن اوكي እጂ ከምዚ ኢላ ተስተኻኺላት ለያላ ትሪዋ ኣለኹም بدعريو እንደገና ካልእ ተወሳኺ ከምፂ ሌየር ሜዲያ
ኣብታ ዝቐመጥክዎ ኣቱ እዘን ሕጂ ዝጥቀመለን ዘለኹ ደጊመ ነግረኩም ኣለኹ ኣብ ሊንክ ክገድፈልኩም እየ እዚኣ መርፅ ነዚኣ ፉል ስክሪን ብላ ኣብዚኣ መፅእ ፉል ስክሪን ገብራ እዚኣ ኦፍ እንድሕራላ ራይዋ እዚኣ ፉል ስክሪን መርፀላ ራይቲ ለወፅእ ብድሕሪኡ ንዓ ነዛ ሕጂ ዘምፃኽዋ ክሊክ ገብራ ዝኾነ ድምፂ ንሕና ዘይንደልዮ ከህልዎ ኩሉ ሻዕ ክተምፅኡን ከለኹም እዚ ኦፍ ክትገብርዎ ኣለኩም ገሊኡ ድምፂ ይፀንሖ እዩ ቪድዮ ስለ ዝኾነ እዚ ድምፂ ክተጥፍዎ ኣለኩም ምክንያቱ ድምፂ ከይርብሸኩም ሕጂ ነዚኣ ነዚ ግሪን ስክሪን ክነጥፍዎ ኣለና ንዓ ክሊክ ምስ ገበርና ኣብዚኣ ትሪእዋ ኣለኹም ክሮማኪ ትብላላ ኣብዛ ክሮማኪ ንኣቱ ክሮማኪ ኣቲና ነዚኣ ኢናብል ንገብራ ራይዎ ሙሉእ ብሙሉእ ዳርጋ ሙሉእ ብሙሉእ ክበሃል ዝኽእል ነቲ ግሪን ኣጥፊኢለይ ግን ምስትኽኻል ደሊ እዩ ትሪእዎ ኣለኹም እቲ ቀጠልያ ሙሉእ ብሙሉእ መታን ክጠፍኣለይ ኣነ ከስተኻኽሎ ኣለኒ ባዕለይ ከምዚኣ ገይረ የስተኻኽሎ በቃ ወዲየ ሕጂ ራይዎ ከምዚ ኮይኑለይ ኣሎ ክሳብ ጫፍ ይርያ ዋላ ኣንቲ በዚ ነዊሓላ ግን ሽግር የብሉን ሽዑ ተመሊስና እንደገና ሌየር ንኣቱ ሌየር ኣቲና ሜድያ ንኣቱ ሜድያ ኣቲና ኣብቲ ዳውንሎድ ንገብረሉ ቦታ ዘቐመጥናዮ ኣብኡ ንኸይድ ናይ መወዳእታ ሓንቲ ክነምፂና ኦኬ ነዚኣ ከምፅየ ብድሕሪኡ ነዚኣ እውን ቁርብ ምስትኽኻል ትደልያ ነዚኣ ሕጂ ክሮፕ ክገብራየ ክሮፕ ገይረ በዚኣ ኣትሕቲ ኣቢለ ክሮፕ ገይረ ኦኬ ክብላየ ብድሕሪኡ በዚ ስሕብ ኣቢለ ሙሉእ ክገብራየ ራይዎ በዚኣ ቀስ ኣቢለ ስሒበ ከምዚኣ ኢላ ሙሉእ ምስ ኮነተለይ ራይት ብላ ነዚኣ ክሊክ ገይረ ነዛ ታሕቲ ወይቲ ሕጂ መወዳእታ ደምፃኽዋ ክሮማኪ ኣቱ ራይዎ ክሊክ ምስ ገበርክዎ ክሮማኪ እዚኣ እንድሕር ኣብዚ ክሊክ ተዘይ ጌርኩም ኣይመፃልኩምን እዚ ክሮማኪ ገለመለ ዝብሎ ዘለኹ ኣይመፃልኩምን ከምዚኣ ጌርኩም ኣብዚኣ ክሮማኪ ንኣቱ ክሮማኪ ኣቲና እዚኣ ይነብል ነብራሃ እዚኣ ይነብል ምስ በልናዮ ራእዮ ህልም ኢሉ ጠፊኡ ቀጠልያ ዝነበረ እንድሕር ኣለዎ ከዓኒ በዚኣ ጌርኩም ተስተኻኽልዎ ትሪእዎ ኣለኹም እዚ መስተኻኸሊ ናቱ እዩ ዋላ ኣንቲ ግን ሕጂ ኦኬ ንብሎ ድምፂ ከይልዋ ከይርብሸና ንዓፅዎ ኦኬ ሕጂ ከምዚ ትሪእዎ ዘለኹም ኮይናትለይ ኣላ ዝኾነ ደርፊ ኣነ ከእትወላየ ኦኬ ሶንግ ክመርፅ እየ ካብዚ እዚኣ ክነእትዋ ኢና እዚኣ ሕጂ ክቆርፃ እየ ካብታ ዝደልያ ቦታ ባዕልያ ክእትዋ ስለ ዝደለኹ እየ ነዚኣ ፅቕጥ ኣቢለ ሒዘ ንቅድሚት የምፃ ትሪእዋ ኣለኹም ፅቕጥ ኣቢለ ሒዘ ንቅድሚት ክሳብታ ዝደልያ ቦታ ከምዚ ኣቢለ የምፃ ሕጂ እስከ ብሓንሳብ ንስማዕ እያ ኦኬ ከምዚኣ ዝረኣኹማ ወዲና ያለና እዚኣ ታሽሙ እቲ ስእሊ ግን ቀድሚ ምውዳእና እዚኣ ስእሊ እዚኣ ትሪእዋ ኣለኹም እዛ ላዕለወይቲ መወዳእታ መጀመርያ ዘላ ስእሊ እዚኣ ቁሩብ ከስተኻኽለ እየ ምክንያቱ ሙሉእ ብሙሉእ ትሽፈነኒ ስለ ዘላ ስለዚ ናብዚ ገፀይ ስሕብ ከብላ እየ ቁሩብ ሕጂ ራእይዎ ኦኬ ከምዚኣ ጌርና ምስ ወዳእና ወዲና ኣለና ኢልና ምስ በልና ወዲና ኣለና ምስ ሓሰብና ኣብዛ ላዕሊ ትሪእዋ ኣለኹም ናይ ታሽሙ
ኣረው ንላዕሊ ዘላ ኣብኣ ንትንክፍ ኣብኣ ተንኪፍና ኣብዚኣ ነስተኻኽላ 4K ንገብሮ ተደልኹም ንስኹም ዝደለኹም ፉል HD ጌርኩም ክተብልዎ ትኽእሉ ኢኹም ኣነ 4K ገይረ ሴቭ ብሎ ኣብዚ ዩቲዩብ ስለ ዝኾነ እዚ ኩሉ ሻዕ ከምዚ ንድሕር ፀኒሕኩም 30 ተገበርኩምዎ ፅቡቕ ሴቭ ብሎ ሴቭ ምስ ገበረት ናብ ዩቲዩብ ኣፕሎድ ክንገብሮ ንኽእል ኢና ናይ ሎማዓንቲ ትምህርትና እዚኣ ትመስል ነይራ ሓዊኹም መንግስቲ ዝኾነ ሕቶ ርእቶ ተለኩም ኣብ ታሕቲ ኮመንት ተፂሒፍኩም ለይ ክምልስ ክእለ ወዳዓንኩም